السلام علیکم، تساں ݙیہدے یوٹیوب چینل سرائیکی مول، میرا نام محمد مجاہد ہے۔ یار ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، بیل آئیکن کوں دبا ݙتا کرو، محنت کرینے ویڈیو تے۔ یار تھوڑی جہی محبت کر ݙتے کرو تاکہ حوصلہ افزائی تھیوے۔ محنت نال ویڈیو بݨینے، سبسکرائب کیتا کرو، بیل آئیکن کوں دبا ݙتا کرو۔ تھوڑا جیہاں ولاگ ݙیکھو تہاکوں سرائیکی ماحول۔ اے دھانج ہے چاولاں والا نا، اے چاول دے تیار تھیندن۔ اے دھانج اوڑا پئے۔ اے مکی کھڑی ہے، تہاکوں پہلے ویڈیو اپلوڈ کر تے ݙکھائی ہے۔ امب وغیرہ ہی کھڑن۔ اے چھلیاں چھلیاں انہاں تیار تھیاں کھڑن، ݙیکھو سٹیاں نظر آندے پئے ہوسن تہاکوں۔ جانور مصروف ہن اپݨے کم وچ، مزے لئی کھڑن۔ اے ایݙے پہلے ہن مچھیاں، اے ہݨ ختم کر ݙتے نے۔ اے مکی ووڑی پئی ہݨ ایݙے، اے تلا ہئی مچھیاں دا، ختم کر ݙتے نے مچھیاں۔ او اصل رستے نال تیرا ٹپدے ہک پکڑ تے ویندا ہی پیا، ایں وجہ کنوں۔ نال وستی ہے نا، علاقہ وغیرہ، ایں وجہ کنوں مچھی جیڑھا لنگھیا پکڑیا ہی ویندا۔ اڄ اساں کروایا ذرا ٹینڈ، ݙیکھو سردیاں وغیرہ آندیاں پئین نا اڳوں والی، ایں وجہ کنوں میں کہ پہلے ٹینڈ کروا گھنوں۔ اچھی ڳالھ ہے۔ ٹینڈ شینڈ کروا ݙتے۔ وال ذرا تھئے کھڑن خراب، ایں وجہ کنوں۔ واہی کھڑن، اے تیار ہے کھجیاں۔ ݙیکھو۔ اینڈ کرینے، اللہ حافظ۔